بسم الله. A widow اللي هي الأرمل is a woman. قلت لي يا كيمو انت قلت لي ايه؟ ويندو ده؟ ويندو الويندو الويندو الست. ما هو في شباك وشباك. whose husband اللي هو اصل الكلام her husband. يا ويدو ارمله يا ابني معناها ارمله. التعليم المجاني ده. A plumber is a person. يلا كريم. انت قلت اربعه يلا كوكو. A plumber is a person who surgery is a doctor sees his patient. A surgery is يعني ايه surgery؟ ايوه عياده. غرفه جراحيه او عياده. وير مفيش بليز از وير سيرجري برضه او اوبريشن. شوب ليفتر از ا بيرسون هو. ا سكسسفول رايتر از ا بيرسون. لا لو جايب لي بوكس يبقى هوز. تشيمني سويب اللي هو بيكنس المداخن ده. تشيمني يعني مدخن. از ا بيرسون هو. ثانك يو عز. ذا ديرتي جوب واز دون باي سمول بويز اي وير هوملس اور ليفد ان ان اورفنج. اورفنج دار ايتام. اورفنج لا by small boys who is لا يا بابا by small boys who يبقى that dirty job was done by small boys. any small boys who were homeless or lived in an orphanage. who الأطفال هم اللي هو. An orphanage is a place where children with no parents live. Come. They clean the dirt with a scraper. It was a kind of metal brush. Which بتنظف بيها فرشه معدنيه. ايه؟ سكرابر. ايه؟ ايوه ايوه كريبر. سكاي كريبر. سكاي كريبر. سكاي كريبر. سكاي كريبر ناطحه سحاب على بعضها. ها؟ ده فيلم. ما هي ناطحه سحاب. سكاي كريبر. سكاي كريبر مش سكريبر. Those children نوان. Those children were sometimes given food or clothing by the people not chimneys they swept. فكر دي صعبة يعني فظيعة. الأطفال دول كانوا sometimes بياخدوا أكل or food or clothing by the people بواسطة الناس not the chimneys اللي المداخن بتاعتهم they swept. whose chimney مداخن. ماشي ايه. She is the vet not looked after my cat. يعني ايه فت؟ يعني ايه فت؟ بتاعت الحيوانات دي بيطرية او بيطري. ها مالك انا هو هو بيطرية شخص دكتور بيطري. هو
تقلش على البيطرية. طب هي فضيت يعني. يلا. What do you call a place? Where. ها؟ Where. The hospital. A my sis. شكرا. سين. سين شاهين. The hospital. Where. A tag is a label you attach to luggage. ما فيش ويتش. اروح لمين؟ اختنا ذات. A salary is the money not you earn in your job. That. What do you call a person? He is in charge of a shop or a company. Who is in charge? Who is in charge? Mr. Waller O'Rourke works as a ticket inspector on trains in New Jersey. He's a rich man. Who? His salary, A, is around a year. It's just bucket money to him. Which? Mr. Uruk investment earn him about $2 million each year. He's really rich. Huh? Whose investment, يعني استثمار. Investment. Sharawi. Mr. Uruki was born who? He lived in Florida. He has two houses. Where? Florida. Florida. لغاية 46 homework. One back. يعني لغاية رقم 46. هو باقي اللي تشوز. باقي اللي تشوز. احنا حللها 37. الريرايت. يلا شرقاوي. She is a receptionist. She answered my call. شيبسي. ها. She is the شيبسي. ها. يبقى نشيل she ونحط ايه هو. Who answered my call. A musician is a person. He plays music. A musician is a person who plays music. Who? أشيل he وأحط who. كمل يا أستاذ عبد الحي. Her son works in a factory. He lives. دي lives يا جماعة. ها? Lives يعيش. In Spain. يلا يا عبد الحي. ما كل واحد يركز هنا. يلا يا ابني. لا. وعاوز هو. Her son. Who lives in Spain. اللي عايش فين؟ في اسبانيا. ماله؟ Works in a factory. أنهي ابني ليها اللي في أسبانيا؟ أيوة بيعمل إيه بقى؟ شغال في مصنع. يبقى أنا لو شلت المعلومة اللي هي بتاعت who lives in Spain دي الجملة تمشي. Her son works in a factory. دي المعلومة الأهم. الثانية إضافية. عايش في أسبانيا. تمام؟ ما هو المصنع في أسبانيا برضه أكيد. كمل يا حي. يبقى my sister. إيه بقى؟ أيوة who plays. حط قبلها كومة. Who plays. طب يا مستر الكومة الله أنت ورزقك بقى. ما حطيتش قبلها كومة في الامتحان بس هو المفروض كومة. يبقى my sister who plays the violin. كومة ها wants. دي المعلومة الأساسية. Wants to be a musician. My uncle هو سواء هي بتلعب بتلعب يعني الفيولين او ما بتلعبش دي اللي هي عايزاه بقى هي عايزه ايه تبقى موسيقيه فيبقى عاوزه تبقى موسيقيه دي الاساس. My uncle earns a lot of money. He works for a bank.
My uncle, أيوة my uncle, ما فيش كما, my uncle who works in a bank. ماله؟ فور يا عم. Earns a lot of money. Thomas Edison was a great scientist. He invented the light bulb. لا تم. Thomas Edison, who invented the لا أنهي يا بابا المعلومة الأساسية؟ لا who was a great scientist. تمام, أنا بعرفك بيه إن اللي ده إديسون ده عالم. أنهي الأهم, أقول إن هو عالم وبعدين أرجع أقول اختراعه؟ الاختراع المهم بعد كده, هو أكيد عالم مش اخترع. هو أنت بتخترع؟ يبقى عادي, ما قلتش ساينتست بس انت كده اخترعت حاجه, يبقى المعلومه دي المهمه. يبقى انا هقول كده, توماس اديسون وظيفته ايه في الدنيا؟ عالم. كل الناس عارفاها دي. عمل ايه بقى؟ اخترع ايه؟ ده اللي الناس ممكن ما تبقاش عارفاه. Invented the light bulb. ماشي؟ يبقى who was a great scientist. ماله؟ ايه تامر سمعني صمتك ولا ايه؟ invented the light bulb. 7 that is the man his dog scared me. كمل يا تامر. يبقى that is the man, اشيل مين؟ his, بحط ايه؟ whose. يبقى whose dog scared me. 8 that is the woman her daughter ملا. هوز اشيل مين؟ هير, حط ايه؟ هوز. بس that is the woman. ماشي. That is the girl her mother is a dentist. هوز هنشيل هير ونحط ايه؟ هوز. هايد this is my neighbor his car was stolen. شيلو هيز ونحطه ايه؟ هوز. مارتن speaks fluent Italian. His mom comes from Rome. مارتن ماله مارتن بقى؟ وانا ليه دعوه بامه؟ ها؟ يبقى دي معلومه اضافيه صح؟ يبقى مارتن ماله؟ هوز مام كامز فروم روم. مالها؟ ماله بقى اصلا ده كنا بنتكلم عنه؟ ها؟ speaks fluent Italian. ايوه هو انا يلزمني اعرف باباك دلوقتي بيشتغل ايه ولا انت عندي طالبه؟ وجبتي درجه في الامتحان؟ يعني جملتين اهو, ملك اللي باباها دكتور مثلا, تمام, جاب الدرجه كذا في الامتحان, خلاص انهي هقول مين؟ جمله اضافيه بين قوسين باباها دكتور. اللي يهمني ان هي ايه عندي في الاجزام عملت ايه. فهنا برضو انا يهمني عن مارتن ايه, ان امه ايطاليه من روما, ولا يهمني عنه ان هو بيتكلم ايطالي؟ يبقى الجمله الاضافيه عنه البيرسونال عنه اجيبها ما بين ايه؟ الكومز اللي احنا قلنا عليها. انما الاساسي انا عاوز اقول ان هو بيتكلم ايطالي. ما هو عاوز هوز. هو عاوز هوز. هجيب هوز في الاخر. ازاي يعني في الاخر؟ هجيب هو هوز مع بعض؟ يعني هقول مارتن هو سبيكس فلوينت ايطاليان هوز مام. ماشي. يلا يا رؤى
Jack is going to study math at university. His sister is in my class. هتبقى جاك whose sister in my class. He's going to study math in the Jack. Hot the comments. Jack whose sister is in my class. ماله بقى اصلا is going to study class. Khalid is my close friend. His father is a wealthy businessman. يبقى خالد who's my friend. His father is... لا. خالد who's his father? خالد whose father is a wealthy businessman. ماله بقى خالد يا جماعة؟ is my close friend. ده اللي أنا عاوز أقوله لك أصلا. ماشي؟ الله ينور. طيب هناخد الهومورك يا جماعة 72 نكمل الريرايت لآخر الإيه؟ لآخر 74. ها؟ لا مش النهاردة لأن إحنا عندنا حصة زيادة برضو بكرة. بكرة هنحل على اليونت والفوكاب بكرة زي النهاردة. ماشي يا جماعة ما في ناس ما نفعش معاها برضو الميعاد ده نفع معاه. ماشي يا دكتور بس هطلع امتى؟ لا سوري انا عندي واحدة ونص سوري. طب انا هكتب الميعاد على الجروب يا جماعة. ماشي هكتب الميعاد على الجروب. اتفضل. اقرأ على وشك ان شاء الله.